سب زاکرین ماتب زاکرین سید زاکرین بحر المصائب جناب سید آدا سید آن صاحب بحر اور انہوں تو بعد جناب علامہ علی ناصر تلہڑا سٹیج تشریف فرمان اور انہوں تو بعد ننہ زاکر اے پڑسی اور انہوں تو بعد ملک زیشان عالم اور تشریف فرمان اسی ترتیب ناچار صاحبان پرسن مل کے نعرہ تکبیر نعرہ رسالت دو میں ہاتھ اچھے کر کے نعرہ حیدری ٹھیک ہے بھائی وہ آپ کریں سن ٹھیک ہے یہ تو ٹھیک ہے رحم اللہ من کر الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم الصراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد صلی علی جی تعداد عبادت کرو مل کے باواد بلند صلوات تعداد بہت زیادہ ہے صلوات او عظیم عبادت سرگود والے او جن وچ خود خدا دی ذات شامل ہوندی ہے باواز بلند صلوات وعدہ وفا ہو گیا حاضری مقصد ہے کوئی لمبی مجلس نہیں پڑھنی فقط حاضری لواں توجہ میری طرف رکھو میں پڑھنا بالکل تھوڑا ہے پر سرگودیا لے او پڑھ سائیں میں جو انشاءاللہ پتہ لگ سی پڑھ گئی تو زیادہ نہیں پڑھنا دعا دی خاطر حاضری لوامنی ہے ہیدر صرف بند کوئی نہیں سلوات پڑھو تو میں اپنی نوکری پاک شروع میں نت بھی کریں نا ہوں جت جا لبدی ہونے باندھے ونجو میں کو زیادہ لمبی مجلس نہیں پڑھنی تو سلوات ایویں پڑھو جو عرش تک پتہ لگے جو امام مہدی دے دربار وچ ذکر شبیر ہوندا پیا دی پہچان الحمد للہ رب العالمین ولا عقبۃ للمتقین وجنۃ للمؤمنین ونا السلام
السلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوا سيدي السكلا مشرقين والمغربين جد لسان والحسين اول قاسم محمد صلوا مسائب سن کے روندے او سمجھ گئے مسائب بند میں اوندا پڑھنے جڑا 40 سال رت ہو قید چھٹے یا قید سیدا سجاد دی حسرت میں دیکھنا چاہنا آخری بندے تک وہ بندہ کہڑے جڑا بھراما لئی ہے تے ماتم نہیں سیا
حکمیں سنے سن. شرابی ظالم بغیرت ظالم سپاہیاں کو حکم دتا ہے ونجو حسین دے پترا کو میرے دربار وچ گھن لو. سرکار دے آلے جڑے ویلے کمینے دے سپاہی زندان دے بارو ہیں تواڈا تے میرا زین العابدین امام کڑیاں دے مصلے تے عبادت وچ مسرو. سپاہیاں کے حق نہیں ماری میرے امام دے زنجیراں کو چھکی دتی نے گردن دکھی اس پیر دکھے نے گسلیاں دکھیاں اچ محمد باقر دی گردن کو جھٹکا لگا ہے. میرے امام عبادت دی تکمیل فرمائیے سپاہیاں دو دیکھ کے فرمائیں اللہ دی عبادت میں کو کرن دیتی کرو ایک کمینے دے سپاہیاں دن حاکم دربار اچ یاد کیتا ہے سیدہ دے باقر اٹھی پیشی تے جلنا ہے. میرا پنجواں امام دے بابا اے کوئی پیشی دا ٹائم ہے پیشیاں تا دن دیا ہوندی ہے نا سیدہ دے دی دیا ہونا دیا ہوندی ہے نا جنہ دا پتا نہ ہووے او جنہ دا کوئی وارث ہووے. آؤ سرکار بسم اللہ جی ٹھیک ہے. فخر العلماء فخر الوازین شمس العلماء شمس الوازین خطیب آل محمد وکیل آل محمد وکیل ولایت علی بن ابی طالب جناب